تدا کالجیان لگو لٹو نا نیم نا سیوا کافر دی دا نیم نا سیوا کافر دی کافر دا کالجیو لٹو دا طول کمیونسٹ شو دا طول سیکولیرزم کے پراتے دی او اغی بیاچ کمپ کی دیندار زانتوئی دا اغی خر ذہن اغا دا جاوید غامیدی کافر ذہن دی دا جاوید غامیدی کافر ذہن دے کالجیان لگیا دیو جاوید غامیدی انکار حدیث پا گوٹ گوٹ باندے راو باسو او بیا دا کالجیان او دا یونورسٹو والگولتو اگر دا مرزا جہلمی تناستی دلا قادیانے یادے دا قادیانی نغٹ مرزا جہلمی انہ یہودی دے انہ نصرانی دے ایش شے ندے دے اسلام خلاف شیعہ ایش شے ندے اگر ناس دیتا رہے چھے بس مسلمان کافر کم مسلمان کافر کم صحابوں پس کنزل شروع دی معاویہ وڑو کی استیوا معاویہ دا پیغمبر جلیل القدر صحابی دے عمر ابن عاص دا وڑا استیوا یو ٹیم وحید الزمان اگچہ کم نن لغات الحدیث کی غپلیو او نن عمر ابن عاص پسے او معاویہ پسے اگچہ کم نن دا دا یہود زرخرید غلام او منگ ناسیو منگ تحقیقات شروع کردی دی او تحقیقات تیو جی دا سیغہ دا سے شوا او جدا قانون چا دا سے شوا ٹک دا زوتاوا خود دا زوتاوا خود چی تی ایمان خو مزوت کا کنا ایمان خو زوت کا ایمان خو نزوتا ہے گلونو ما او تعالی اللہ دا وراثت را کردے نو چی دا وراثت را کردے دا عظمو کئی ندی ما تا سوک خیرالی وئی ندی ما تا سوک خیراوستی وئی ندی ما تا سوک دا گلونو حارونا چاہی خو زبا دا اللہ دین بیانو زبا دا اللہ دین بیانو